ہے۔ اچھا۔ ایندا مطالعہ کریندا پئے۔ قرآن شریف مکمل ترجمہ او یاد کیتی ٻیٹھے وے۔ سبحان اللہ۔ اس ٹائم او تاریخ ابن خلدون ناں دی ہک کتاب ہے، 12 جلداں ہے۔ او اے پڑھدا پئے۔ ٹھیک ہے بھائی جان۔ جی۔ اوں آکھیا، مر پوساں، میں وطن نہیں چھوڑیندا۔ ایہا ڳالھ تے سوچݨ آلی ہے، جے انہیں دا کوئی ہوندا۔ بھائی جان، پرے کݙے ویندے وے؟ پرویز مشرف نے نڑھر وچ میاں صاحب کوں چاتا ہی، ڈھکیا ہی نا نواز شریف کوں، تے کیا آہدا پیا ہی؟ میݙے بھراؤ، بیگم کلثوم دے ہتھ دا پراٹھا نہیں کھادا، چھماہی گزر ڳئی ہے، میکوں چھوڑو، پراٹھا تے کھا گھناں۔ اوں تے نہیں آکھیا جی میں بشریٰ دے ہتھ دا پراٹھا نہیں کھادا یا جمائمہ دے ہتھ دا۔